ماڻهو انور حضور تي ايندا آهن سوکڙيون وٺڻ. اسان جي نه مائي آ نه وٺنداسين. السلام عليڪم آئون آهيان محسن حسن ۽ توهان ڏسو ٿا توهان جو پنهنجو YouTube channel Mohsin Hassan vlogs. جيئن توهان کي خبر آهي اسان موجود آهيون انور حضور تي. مون سان گڏ آهي اظهر علي منهنجو ننڍو ڀاء اويس علي پتافي، امجد لغاري صاحب ۽ لغاري صاحب جا ڪجهه مائٽ هتي گڏ آهن ۽ انور حضور جو سڄو ماحول ڏيکاريون توهان کي موج مستي ڪرايون. ۽ عوام به سڄي ڏسي ٿي توهان کي عوام جو به ماحول ڏيکاريون. ادا اندر وياسي چڪر هڻي آياسي دعا گهري آياسي هڪڙو نعرو به هڻي آياسي. بولي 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 سخي لال قلندر مست ڏي حيدر. جهولا به ڏيکاريون ٻيا ماحول سڄو ڪجهه باقي حال سائين شور گهڻو آهي اسان کي معنيٰ منهن ۾ مائيڪ وجهڻي پوندي استاد. هلو ته ڀاء جهولن واري سائيڊ هلون پهريان. تائين جهولي چڙهڻو آهي. ها ٺيڪ آهي ڀاء. السلام عليڪم. مان ويڊيو ڏسندو آهيان ماشاءالله ڏاڍو زبردست. مهرباني. توهان ڪجهه ڏينهن پهلو پنڊي ۾ ويڊيو ٺاهيو ڏاڍو زبردست مونکي لڳو. آئون ميمڻ آهيان هتان جو آهيان. آئون اسلام آباد آيو هوم ليڪن سوچيو اوهان جو نمبر هجي ملي وٺو. وڏي مهرباني. مهرباني توهان ائين ويڊيو ڏسو پيا اسان موٽي هلو پاڻ خدمت ٿي وڃي. بس سائين مهرباني لک قرب توهان جا. وڏي مهرباني. Thank you. جي سائين چينل تي توهان ويڊيو ڏسندا آهيو. توهان ويڊيو ڏسندا آهيو؟ فرينڊ نه آهي ڪنهن ڏسندا اچها اچها چلو هاڻي ڏسجو محسن حسن ولاگس ٺيڪ آهي مهرباني صحيح آهي صحيح آهي. اسان جي ڇوڪرن کي سڄن کي ڀرڻي ادا سڄي ڀرجي آيو بابا سڄي ڀرجي آيو توهان مهرباني مهرباني. اچو به انور حضور تي سائين همت اٿس گهمڻ آيو آهي ها ها. سائين اسان بلوچ. هلو ويڊيو ڏسندا آهيو؟ جي سائين. مهرباني لک قرب توهان جا مهرباني. الله خوش ڪري. سر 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 اچي آيو ويڊيو ۾ توهان ويڊيو ڏسندا آهيو؟ ها سائين. اچها هل سائين مهرباني ٻيو ويور مليو آهي دوست ڪٿان آيو بابا؟ سائين اسان سرحد جا. سرحد جا آهيو ويڊيو ڏسندا آهيو؟ جي جي ڪير سندا آهيو توهان؟ سائين چاچڙ. چاچڙ سائين قرب پهريان ته منهنجا ويور تنگ ٿي ويا هوندا صرف ويور ڏسن ٿا ماحول لکائي ڪونه ٿو پر خير آهي مهرباني توهان جي محبتون ڀلا. يونيورسٽي تان موٽي آيا آهيو. يونيورسٽي کان بابا موٽي آياسين هاڻي. اچها سائين ڪهڙا حال توهان ويور آهيو؟ پيج تان آيو آهي؟ صحيح آهي صحيح آهي بابا ميرا سفر بابا ٻه ٽي ڄڻا جيڪي آيو وڃو ته ڏسي اچو صحيح آهي مهرباني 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 ها هاڻي امجد اهو ٻڌاء هيري هن ۾ ڪهڙي پسند آ توکي پڪچر چوان ٿو گهڻو سوچ نه صرف پڪچر نه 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 هل جي چوندا هڪڙي ملي وڃي جهڙي به هجي بس صرف ملي هلي هلي صحيح آ جيو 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 چوا جيو جيو ها ها جيو هي آ ائين سمجهو چوڪ انوار حضور جي چوڪ آهي هيڏي هڪڙي گهٽي وڃي ٿي هيڏي هڪڙي گهٽي وڃي ٿي هڪڙي هيڏي وڃي ٿي ۽ سامهون هي آ مطلب هتي جهولا آهن. دا ماڻهو انوار حضور تي ايندا آهن سوکڙيون وٺڻ. اسان جي نه مائي آ نه وٺنداسين. ۽ ننگر فري ۾ آ يا هيٺ ويٺا آهن ماڻهو. ننگر فري ۾ نه ٿي. لڳي ٿو. ننگر ڪاٿي هوندو آ فري ۾ ڪاٿي انوار حضور تي ننگر. هتي آ نه هوندو ويلو آ نه. يار دربار معنيٰ فري ۾ ننگر مان آيو ئي ني ڪري هيو. السلام عليڪم هي ڇا آهي سمجهه ڪون ٿو اچي هي ڇا آهي. هي ٻورو آ ڇا آهي. ٻورو آ هي چيڪ ڪيون کايون خبر پئي نه هلي ڇا آهي چيڪ ڪيون نه. سمجهي ياد ڪندا مين فري جتنا کوڙ هي مهرباني چچا چيڪ ڪندا سڄي سامان ائين چيڪ ڪندا پاڻ ڍو ٿي ويندو بس. ادا اسان وٺون ٿا پنگا ۽ مايا سيڪيورٽي گارڊ اهڙا آهن هڪ چنبي جا مهمان آهن پوء وڃي گهر بيٺا هوندا. اهڙي اندر زبردست ماحول لڳو پيو آهي الائي ننگر فري جو آهي الائي کائڻ پيئڻ جو آهي سمجهه نٿي اچي ڪهڙي ڳالهه آهي. چاچا السلام عليڪم چاچا ڪهڙا حال آهن ٺيڪ خيريت زبردست سائين ڪهڙا حال ٺيڪ ادا هي ماحول آهي اندر هي سيٽ اپ لڳو پيو آهي کائڻ پيئڻ جو اصل ۾ فري وارو ماحول ڪونهي ان جي لاء اسان نه کائيندا هئاسين. ادا سڀ انجواء ٿا ڪرن سڀ هتون جا ڳوٺاڻا پري پري کان انور حضور تي ايندا آهن سڀ مزو ٿا وٺن ڪٿي ڇا لڳل آ ڪٿي ڪهڙو اسٽال لڳل آ ڪٿي جهولا لڳل آهن معنيٰ انجوائمينٽ انجوائمينٽ لڳي پئي آ بابا. اي ڀولا اوئي ڇو ڇو ڇا آهي ڀلا مٽي اهڙي هئي آ. مٽي ڀلا ڀلا صحيح آ اهي مشڪو آهي هاڻي ڀلو لڳين ٿو. ها سو ڀلا ڪريم ڪلو ڪريم آيو مان ڪارو ٿيم مان صفا. صحيح آ. السلام عليڪم السلام عليڪم سردار شاھ صاحب بابا نوين فلم ماري. ادا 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 اوئي اوئي بسم الله بسم الله. اهو سنڌي ايڪٽر اهو سائين نثار شاھ صاحب ڏاڍو پيارو ايڪٽر آ پراڻو ايڪٽر آ پروٽوڪول ڏٺو ويو توهان کي پر افسوس جي ڳالهه آ اڃا تائين معنيٰ ننڍي گاڏي تي هيو اهو سنڌي يار پاڻ کي ويليو نه ڏيندا آهن ايتري مهرباني ڪيو يار دوستن هنن کي يوٽيوب تي ڏٺو ڪرو بابا. جيڪي به ويوئر ڏسو ٿا سنڌين جي سپورٽ ڪرو بابا جيئن ويگو تي اچن جيئن ٻيا ايندا آهن. سائين ٻيو اسان کي ويوئر مليو آدو تان واهه ڪٿان آيا. سائين مان هتان جانپور جو آهيان. اڇا نالو ڇا آهيو؟ وحيد ملڻ. چلو اوڪي واهه مهرباني تان اسان ولاگ ڏٺا قرب تان آيا مهربانيون. مهرباني يعني سائين چڏو جو ويو چيڪ ڪرو نائٽ ۾ زبردست وي آء پي ويو ٿو اچي چيڪ ڪرو يار پکا وچ ۾ هلن ٿا ڪهڙو وي آء پي ڊزائن ٺهيل آ جيڏو به پيارو ٺاهن اسان ڪون چڙهندا. ميڪ اپ ميڪ اپ زنده باد ميڪ اپ زنده باد بيوٽي پارلر بند ڪيو بيوٽي پارلر بند ڪيو ڌوڪو بند ڪيو هي دوکو بند ڪيو. بلا ڏسو جيري ادا هي آدم خور بلا ڏسو جيري ادا هي گوربت بلا ڏسو جيري ڪوريا جي ملڪ جي. هڪڙي ٺڪر ۾ ٻنهين پاسي ڏسو ادا. ور به ڏسو. هي ڍڳي ڏسو ڇي جنگن واري ڍڳي ڏسو ادا. هي ڍڳي ڏسو. جان وارا جانور، جاپان وارا جانور، ڪوريا جي ملڪ جا جانور، برطانيا جي ملڪ جا جانور. بابل پري آياسي وڃي پوء آواز نڪري ٿي. پهريان ته ائين لڳي پيو ڳالهايون ٿو اهو پنهنجي ڪنن ۾ وڃي ٿو ٻاهريون به آواز پنهنجي ڪنن ۾ وڃي ٿو. سهڻا سنڌيو هتي ڪيون ٿا ويڊيو اينڊ اميد آ توهان کي مزو آيو هوندو اگر مزو ناهي آيو وري به لائيڪ شيئر ڪري ڇڏو بابا هتي ڪيون ٿا اڄ جي ڪهاڻي اينڊ وري ملنداسين ڪنهن نئين ڪهاڻي سان مهرباني توهان جي.